یہ شعر ہیں کلمتی بلفتی جنگ. اقبال کہنے شعر کھمے مرد مر کھے شاعر کو شعر دیری کے گیر کھے منا بور کلمتیاں داشتگاں مسایا ساڑتے ہیں مہاں موٹ گڑو شیر وراں زنکی جلوخیں روگنا میں گجڑوئے اندراں نی چتر دہیں روش منگوزاں بور بار گئیں زینا سہاں پیری ہور بیس منا بور بلفتاں ہوشیں تگاں پر شک بگی درکواں شے بگ جت درخت ہستگا ٹوٹ کڑائی پرشتگا وہاں کے ہماں بیلاں جدئی او کلمتی شہزادگاں شے بگ بلفتاں جنبیں تگاں جنبیں تو رنبیں تگاں نظیم لوگاں نو گرا دنز میں کڑیاں رختگاں ماہیں پری پھاداختگاں یا ہنگلویں منجواں کونجی کشاں گردنا بامی چڑاں برز بیسگاں گندان جا زاں پوشیدگاں جا بلو بہانی واجہاں جہالوپ جوزاں دیسگاں جوزاں نو عارفیں پھداں بگاں بلا زرت شمے بگاں نو ہاریں گورماں میشاں نو چلنگییں بزاں شے شلوار مڑ سانی نیا میر ہوت منا گاج خدا اگلے رواسو کرگزاں بگاں درے تیگی ڈہے بے بلو جانی جو کھے ماں نیلوں دہونی براں شواسوہوی لڑیساں نہ جنے زیسیں شگانہ نہ جنے ماں ترندے نخیف شاکارساں بور پاگہانش بوختگاں پشتا پراکی شپتگاں رکاں کنیارو داسگاں بوراں کو ہاشاں گپتگاں تنگ چو کوانا چھکھداں لوہیں جڑاں جیگ بیسگاں واجپ ارغونی پراں لوگا درا در کپتگاں زینش چراغیں گپتگاں تاگانگاں تاداسگاں بانزیں کمیس بال گپتگاں پھل گو جھڑپاں سستگاں سیما وکاوی گوستگاں گالیاں گو جوڑیں بلاں تیراں بگامے پر جگہ من کنگری پاکیں کشاں میر ہوت مانا گاج خدا گواں کے وہ بیلاں جدئی او کلمتی شہزادگاں تو تاؤ مسکانی سہاک شوا بلے کماٹی کینگاں دستاں جگر براں جنے ڈھالی ڈھوا نس گرے تیگاں بگامے چھاپ جدا مسل مرادیں چوٹواں بو تو مزن گواسیں سگر تیگاں کو ہاشاں چھٹتگاں چکک کو کڑبی کتگاں سیگیست گشینی کلمتی داتم بگ روہوا 650 بلفتی کشتم بگ گاروا ہون پھدانی گپتگاں برو ذریعیں دشتگاں شال میل